الرحمن الرحيم. الحمد لله الذي أكرم الإنسان من بين الأكوان، والصلاة والسلام على حبيبه الذي نسخ الملل والأديان، وعلى آله وصحبه إلى يوم الميزان. तुझी सना है सदा सुबहान खे، جنهن ڪيو پيدا زمين آسمان کي. واهه مخلوقات تي ۾ بيشمار، ڪيئن عجب پيدا ڪئي پروردگار. ٿو سنڀالي سڀ ڪنهن کي پاڻ حق، ٿو رسائي رحم سان رازق رزق. آه اهڙي عجب جهڙو پاڪ رب، ڪين ڪنهن کان ٿو کسي ڏوهن سبب. موڪليائين مير مرسل مصطفيٰ، جنهن ڏسيو رستو شريعت جو صفا. سڀ نبين جو نبي مرسل مٺو، جنهن اکين سان روبرو ڏاتر ڏٺو. واهه وڻ کي امر ٿيو احمد سندو، ادب ساڻ آيو سو سجدا ڪندو. ڇا صفت يارن سهارن جي چوان، سڪ سندن ۾ ٿو سدائين رت روئان. باوفا دل جو صفا سرور صديق، غار ۾ هو ته حضرت سان رفيق. هو عدالت جي عمر خوش کوئي ۾، گڏ چرن چيٽا هرڻ هڪ جوئي ۾. علم جي عثمان هو اعظم ندي، وحي موافق گفتگو گوهر سندي. حيدر ڪرار هاشم حشمتي، زور ڪي هر شينهن کان شيخ رتي. فاطمه بنت نبي زوج علي، بهشت جي باري ڪئي بانو ڀلي. سار دل ۾ آ سدا حسنين جي، تار تن ۾ عجب امين جي. مومنو گفتگو ٻڌو هيءَ خوش سان، ٿو چوان چيري جگر کي جوش سان. اهل دنيا جا ادا هو هوشيار ٿي، ٿو چوان چي بيوفا دنيا ڪنا بيزار ٿي. وجهه نه تنهن کي وائڙا ٻئي تون بک، حال ڏس ڏائڻ سندو تون کول اک. لک دنيا مان لاڏلا ويڙا لڏي، مهڙ ماليون باغ بنگلا سڀ ڇڏي. هٿ لڳي دمڙي نه تن کي هڪ درست، ويا ويچارا رت روئندا مرڻ وقت. ننڊ غفلت کي نه دورا ڏي ڇڏي. جاڳ توکي موت پيو موڳا سڏي. هوش ڪر هلڻو هتي اڄ سڀاڻ، ڪانه هلندي سڃ ۾ ڪا سنگت ساڻ. ٿو ٻجهي اڳيان وڏو اهنجو سفر، پاڻ سان ڪڻ پاڪ عملن جو ثمر. بي ثمر بابا صفا تون سڃ ۾، ڪيئن ڪندي مرندي رلي تون رڃ ۾. ڪر عمل صالح سڃاڻو ٿي ادا، بي وفا دنيا اٿئي آخر بندا. هجي هوش عملن جو انسان کي، مرڻ ويلي ٿو اچي نادان کي. ٿي وٺي ان کي پيشماني گهڻي، ٿو چوي ان وقت منهن تي هٿ هڻي. ڪر فضل ڪو مون مٿي پروردگار، هي دفعو ڪر معاف مون کي تون نه مار. مون ڪريان اڳ تي عبادت دل بجا، موت جو مون کي ٿيو اڄ امتحان. هٿ گهڻا هڻندي هيان تون ان وقت، پر نه هٿ ايندئي اصل ڪجهه ڪم بخت. بي وفا دنيا ڪنا منهن جلد موڙ، ننڊ ۾ تون صاف پاڻي نا ولوڙ. ٻڌ جتوئيء جي نصيحت هيء چٽي، بي فڪر دنيا دکيء کي ڪر ڦٽي. ٿي غلام رسول جو رهه تون مدام، پڙهه محمد مير تي ڪلمو تمام. لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم انه تعالي جواد ڪريم ملڪ بر رب رؤف رحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. قال النبي صلى الله عليه وسلم ورحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر يا عثمان وأفضل علي وسيد أشباب أهل الجنة فاطمة وسيد الشهداء حمزة. اللهم اغفر للعباس وولده وسلطان ذل الله من أكرمه وأكرمه الله ومن أهانه أهانه الله. اللهم انصر من نصر دين سيدنا محمد عليه الصلاة والسلام. تعادلوا عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم الجليل الجبار يذكركم وادعوا يستجب لكم ولذكر الله تعالى عز وجل وتم وحم وعلى وأولى أكبر والله يعلم ما تصنعون. رب العزة عما يصفون سلام لا إله إلا الله.